سنگت هڪڙي چوڻي مشهور آهي ته ڪڃرن جي ملڪ ۾ آياسين دوا ٿياسين. سو اهو ڪيئن اچو ته مان توهان کي ٻڌايان. هڪڙو گدڙ ڪنهن شڪار جي حساب سان نڪري ويو جهنگ ۾ تمام پري هلي ويو. موٽندي موٽندي هن کي رات ٿي وئي رستو ڀلجي ويو ڪنهن ڳوٺ جي پاسي ۾ وڃي نڪتو. ڳوٺ جي پاسي ۾ ٻنين ۾ وڃي نڪتو هڪڙو همراهه سائين بندوق کنيو وتي ڦرندو پنهنجي ٻنيء تي گدڙ ڏسي ٺڪا بندوق گڏرايائينس. گدڙ کي لڳي وڃي ڪريو. هي به يار وڃي مٿان ڪيس ڏسي ته همراهه پيو آ پر گدڙ جي قسمت جو بچي ويو. هن کي ڌڪ لڳو زخمي ٿي ويو پر معنيٰ مريو ڪونه مڪر ڪري سمهي رهيو چي هاڻي اٿندم ته ٻي ٺوڪيندو چي هر هر ته ڪونه گسندس هر هر ته ڪونه بچندس مان سو هي اتي ئي مڪر ڪري سمهي پيو. ايتري ۾ ٻيو يار ان شڪاريء جو اچي پهتو. يار گدڙ ماريو چئي ها يار گدڙ ماريو اٿم ڏس ڪهڙو نشانو آهي پري کان آيو مانس همراهه ڍيري ٿي وئي چي يار ائين ڪر جو گدڙ جي مونکي پڇ کپي ٿي يار اهو پڇ مونکي ڏي گدڙ اتي چئي پيو مري وياسين سائين منهنجو پڇ به هن جي ڪم جو آهي سو همراهه چيو پڇ تنهنجي ڪهڙي ڪم جو چئي ڪم جو آهي مونکي جيڪو آهي سو هڪڙي دوست گهريو آهي گدڙ سوچيو چي خير آهي ڀلا هاڻي پڇ ويندو جان ته بچي پوندي هن کڻي صاحب ان جو پڇ ڪٽيو هو ماٺڙي ڪري ستو پيو آهي موت جي خوف کان هو پڇ ڪري ڪٽي هلي ويو ٻيو اچي مٿان بيٺو يار گدڙ ماريو اٿئي ها گدڙ يار مونکي هن جي هڪڙي ٽنگ ڏي هو ڊاڪٽر گهري آهي هو دوا ٺاهي ڏيندو گدڙ چيو وڃ ڀاڻا ڊاڪٽر کي چي منهنجي ٽنگ لڌي منهنجي ٽنگ مان پاڻ دوا ٿي ٺهي سائين اهو به ان جي ٽنگ ڪٽي هلي ويو وري ٻيو آيو يار گدڙ ماريو اٿئي يا ها يار گدڙ ماريو آهي يار هن جي مونکي هڪڙي ٽنگ ڏي هن چيو گدڙ ڇا ڪندي بابا يار مونکي ڊاڪٽر چيو آهي مونکي دوا ٺاهڻي آهي گدڙ چيو وڃ مري وياسين ڪڃرن جي ملڪ ۾ آياسين دوا ٿي وياسين.